شايد. هتي ڪڏي وئي هجي؟ رامو! ڪٿي هجي؟ ڪٿي هجي ڪهڙو مسئلو لڳائي ويٺو هجي ڳولي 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 الائي ته ڪهڙي گندي ۾ لڪيو ويٺو هجي. رامڻ ڪٿي هجي؟ ها رڌلو! اهو ڇا هجي؟ رڌلي خوشيء جو ڏينهن هجي نه. هي هتي خوشي جو ڏينهن ته عيد جو ڏينهن هجي ڪهڙو اسان توکي پرڻايون. ٻيو ڇا هجي؟ خوشي ته خوشي هجي پوء عيد جو ڏينهن ماڻهو موڙ نه ٻڌي سگهندو هجي. عقل ڪو ڪوڪو نه هجي جيڪو تنهنجي نرڙ ۾ ٺوڪي ڇڏيندي هجان. عيد لڳي پئي هجي يڪدم کڻي موڙ ٻڌا هجن. جهڙو گوء ۾ هاڻي ڏاند لاهيندا هجون. رڌلا ڪيئن لڳا؟ مور لڳي. تون شرمائيندي هجين. ها شرمائيندي هجان ڏند کائي چپل سان لڳو هجي اڃا وري مان شرمائيندي هجان. رڌلا تو مان هيڃ ڪران تون وري شرمائيندي هجين. راما اهو ڇا چوندو. ها ها. رڌلا. هاڻي ٺهيو هاڻي بس ڪندو هجي راڄ ڏسندا هجن. رڌل، هڪ، ٻه، ٽي، هن. اهو ڇا هجي؟ توکي شرمائڻ به نه اچيس. هاڻي شرمايون. ورهيه گذريا هجن شادي کي هاڻي وري توکان شرمايان. هل ڀلا ڇوڙيندي هجين. ٻيو ڇا هجي؟ اهو ڪنهن ڏس ڏنو هجئي؟ راڌو لالا، مون چيو خوشيء جو ڏينهن لڳو پيو هاڻي خوشي، هاڻي اها به توکي خبر نه هجي ته عيد ۾ ۽ شادي جي خوشي ۾ فرق هجي. فقيرن جون سدائين عيدون لڳيون پيون هجن. ها، يڪدم کڻي موڙ ٻڌا هجنئي. خوشي لڳي پئي هجي. هيڏي ته ايندي، تون پاڙي ۾ ڇا لاء وئي هجين؟ عيد جي خرچي وٺڻ وئي هجين. خرچي وٺڻ ڇو ويندي هجان؟ ها. اسان پاڻ ڪو گهٽ ته نه هجون. ها ها وڏا امير ماڻهو لڳا پيا هجون اهڙو محل هجي منهنجو. ها. مان پنهنجي ساهيڙين سان عيد مبارڪون ملڻ گئي هجان. ها رڌل عيد مبارڪ. ها خوش چاڪ چڱو ڀلو هجين. ها خير لڳو پيو تون خوش هجين. رکو يا ورهيه گذريا هجن يا تون سان عيد ملي ملي هاڻ ته منهنجون اکيون پچي پيون هجن. تون مان ساڳيا هل راڌل هتي معنيٰ اسان تون مان هجون هتي ٻار کلندا هجن هن مهل وري چون توکي خرچي ڏيو عيد جي. ها ها پئسا ئي نه هجن کيسي ۾. ڪلهه ڏنا هجن اهي 120 اها به مڱراڙن کي گهور ڪري ڏئي ڇڏي هجئي. اهڙو ته هجين. راڌل اسان اهي فقير ماڻهو هجون چئون جيڪو اسان وٽ اچي اهو کڻي ويندو هجي. پر مون کي به ته ڪجهه ڏيندو هجي ته مان به ته کائيندي پيئندي هجان. راڌل تون معنيٰ ڪنهن به حال ۾ خوش نه هجين ها. هر حال ۾ خوش هجان پر ماڻهو جون پنهنجون خواهشون هجن. راڌل دوربيني سامهون هجئي. پوء ٻڌائيندو ڇو نه هجين ڪي دوربينيون به بيٺيون هجن. ڀليڪار ڪريون. هڪ ايندي چوني آ، ويندي چوني ويهه. ايندي چوني آ، ويندي چوني ويهه. ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي. سڀني ڏيهه توڙي پرڏيهه واسين کي فقير رامڻ جي طرفان ۽ راڌا جي طرفان عيد جون لک لک واڌايون هجن. اڄ عيد جو ٻيو ڏينهن هجي. عيد جو ٻيو نه اڄ ٽيون ڏينهن هجي. ٽيون ڏينهن. بس مون کي به اويسر جو مرض هجي. اڄ عيد جو ٽيون ڏينهن هجي ان جون به توهان کي لک لک واڌايون هجن. سال جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. ۽ اسان اهي دعا انهي ڪري ڏني هجي هي مون موڙ جيڪي ٻڌا هجن نه اهي اوهان جي خوشيء جي ڪري ٻڌا هجن ته اوهان جي اڱڻن تي اهي خوشيون هجن سدا ائين گهوٽ لائون لهندا هجن ۽ وري اتي اسان جيڪي هجون مور وانگر ٽلندا هجون. هاء هاء. سو سڀن کي عيد مبارڪ هجي. اسان اچي ويا هجون ائين سمجهو خوشين جون ائين پٺارڪون ڀري اسان اچي ويا هجون. ڍول ڌمامن سان توهان جي سامهون حاضر ٿي ويا هجون. ڀٽائي جي نگري هجي، قلندر لال شهباز جي هجي، سچل جي هجي ۽ جيڪي به اولياء هجن انهن جي، ڇو ته شاهه، سچل، سامي سنڌ جا ٽي ٽيڙو هجن ۽ ان جي سائي ۾ هي سڀ اسان فقير هجون. سو هاڻي وري اڳتي ڳالهه ڪندا هجون ته توهان عيد سهڻي نموني گذاري هجي، ڏاڍي خرچي ورتي هجي، مٺيون مٺيون سيون کاڌيون هجن، گهمڻ ويا هجو، مائٽن سان مليا هجو، پر هڪڙي ٻي وڏي ڳالهه هجي، هي اسان گرمي جي ڪري اسان هن مهل رکيو هجي، اهڙي گرمي هجي جو اڳي ڪانء جي اک نڪري، هاڻي ته ذري گهٽ رات. اسان جي نڪري، رڳو اهو ٿڌو پاڻي برف، اهو گولو ڪڍو، ايڏو جهليو هجين رامڻ، اهو گولو ڪڍو نه کائيندو هجين. مڙندو ئي نه هجي، اچي جو گرمي لڳي ته گولا گنڊا کائي. ۽ هي وري مون تي اهڙو اثر هجي، هن چيو ته اڙي مون کي راڻي باغ جو پارڪ گهمائيندو هو، اهڙي گرمي هجي، هن سڄي کي ڀڄائي رڳو مون وات تي رکيو هجي ۽ مٿي تي رکيو هجي، اهڙو رڳو نڙيون خشڪ لڳيون پيون هجن، کاڌو ته ماڻهو کي وڻندو ئي نه هجي. راجڙي هاڻي ٻيون ڳالهيون ڇڏيندي هجين. مهمان به اڱڻ تي ويٺا هجن. ها بلڪل عيد هجي ته پوء وري اسان جي اڱڻ تي مهمان نه هجن ته پوء وري جيڪو هجي اهو رامو راڌا ائين سمجهه ڪي اڌورا هجن. اڌورا ڇو ته سنڌ جي ڳالهه هجي ۽ مهمان نوازي نه هجي ته پوء اسان وري ڪهڙا سگهڙ ٿيا هجون. ها پوء ته ڪنهن ڪم جا ئي نه هجون. ها سو راڌل ايندي هجي ته توکي مهمانن سان مان اهو انٽريڪشن ڪرائيندو هجان. اهو ڇا هجي؟ تعارف ڪرائيندو هجان. پوء سڌو سنئون اهو انٽريڪشن ڇا؟ انگريز ماڻهو به ڀلي ڏسندا هجن ته رامڻ به ڪو ائين گٽ مٽ نه ڪندو هجي. اهو به چڱو ته ڳالهائيندو هجي نه. ها پوء صحيح ڳالهايو هجي ۽ ايندي هجي. ابا عيد مبارڪ. خوش چاڪ راڌل. بيهندي هجان. ها. ته ڀلي ڪري آيا هجو جي ڪري آيا هجو توهان جي عيد ڪيئن گذري هجي. الحمدلله الحمدلله سڀني سٿ مهراڻ ٽي وي جا جيڪي ساٿي ان جا جيڪي ٻيا سڄي سٿ کي اسان جي ٽيم جي طرف کان عيد مبارڪ توهان سڀني کي عيد مبارڪ هجي. راڌل هي جلال حيدري هجئي. ها ڏٺل هجي. ها هي جلال چانڊيي کان پوء هي اڃا تائين جلال ٿيندا هجن اڃا تائين جلال. اڳي به اڳي به اسان جي اڱڻ تي آيو هجي نه. ها هي اچي هي ڀٽائي سائين جو فقير به هجي. وري سڀ ئي سڀ لڳو پيو هجي. ها. ها سڀ ئي سڀ. ۽ هيڏي هي ڏس ننڍڙو هي بينجو وڄائيندو هجئي. اهو به وڄائيندو هجي. ها کلن. تون پڙهيو نه هجين. ها بس اهو رنگ ۾ هجي ائين. هي سدائين اچي چنگ تي اهو ڍولڪ وڄائي، هي به پورو هي سڀ ڳائيندا به هجن ۽ وڄائيندا به هجن. اهو به پنهنجو فن هجي. اي راڌل! واهه واهه. هي اهڙو سنڌ جو ڀلو موسيقار هجي. واهه واهه واهه. خوش چاڪ چڱو ڀلو هجي. سدائين هي ڏسندي هجانء. سدائين ميارون ڏي ته ڀاڄائي سان ملائين ڪونه. مون ها چيو ابا ڀاڄائي تواري اهڙي هجي متان اهو ماڻهو کي ٻه مڪون لڳي هن جون چار ڳالهيون توکي لڳي ويون هجن پوء. پر ائين به نه هجي. ائين به نه هجي. ٻيو خير لڳو پيو هجي. عيد ڪيئن گذري هجي. عيد ڏاڍي سٺي گذري ۽ خاص ڪري اوهان جي گڏ ڏاڍي عيد سٺي پئي گذري. سيون کاڌيون هجن. سائين سيون ڪونه مون اڄ ڪلهه دور آهي مٺائي جو مٺائي کاڌي آهي. مٺائي ته رامڻ به کاڌي هجي نڙي جهليو ويٺو هجي. ابا اها تيل اڄ ڪلهه اهڙو اچي ويو هجي جو مون به وري مٺائي ورتي هجي مان وري اهو شوقين ته مون چيو. هول هول ڪري متان راڌا نه کائي ويندي هجي اگهه ئي کائي ڇڏان. اها ورتي هجي بوندي ابا مون به جو هن کان زوريء هپ ڪري هينئن جو وتو هجي. ابا وات ۾ گهڙي کان پوء ته ائين لڳو هجي ته رامڻ جو آواز الائي ڪاڏي هليو هجي. سيڪلين لڳل هجي ان ۾. سيڪرين سيڪرين هجي سيڪرين. ها سيڪلين هجي. سنڌ جي ڪا جهومر وڄائيندو هجي تون اهڙي جهومر وڄائين مون وري هن کي ٿورو ڀوڳ ڪيو هجي مون وري موڙ ٻڌي ڇڏيا هجن. هن وري سمجهيو هجي ته منهنجي شادي هجي. هي به اهڙا وري ميوزڪ وڄائي. جو ماڻهو هوس ۾ خوش. هوس ۾ مان وري خوشيء ۾ ماپي نه هجان، ڇڪي کڻي موڙ ٻڌا هجن. چڱو ڪيو هجي. ايڏي ڀلي هجئي. اڄ وري معنيٰ جيڪو نه اهڙو اسان کي ٻڌائيندو هجي ائين جهومر هجي ڪي وڃي ٿيندا هجن ست کي. ها ها. ۽ ٻيو وري ٻڌو هجئي. هو پاڻ رهيو آصف جيڪو اهو ايڪو سائونڊ وارو هجي. شاليمار شاليمار. اهو اهو. اهو به اهڙو پڪو هجي، اهڙو پڪو هجي. ها چيو هجي ته مان رامڻ مان عيد ڏينهن تو وٽ مان سيون، مٺو، کير اهو ڏئي وڃان. زال جي اڳيان ويو هجي وري موٽيو ئي نه. اهو ان جي ڳالهه ئي نه ڪندو هجي، اهو ٻار هو ئي معنيٰ جيڪو هجي نه اهي سڃو لڳو پيو هجي. اهڙي جناني هن کي ڇڏي نه، مون کي چيو هجي تون گهر ۾ ڪجهه نه پچرائيندو هجين. معنيٰ جناني جو ماريل هجي. شايد رضا ان جي آسري اسان اڄ سيون ئي نه چاڙهيون هجن ۽ اهو ملئي ته هن کي يار چوندو هجي. ماڻهو جي نه ڏيندو هجي ته آسرو ته نه ڏيندو هجي نه. رڌلو! اڄ دروازي تي ڪوئي نه آيو هجي سڏ ڪرڻ الائي ڇو؟ هاڻي ويهندو هجي. متان ڪو. پاڻهي جنهن کي اچڻو هجي ايندا هجن گهران وٺي ايندو هجي ماڻهو. راڌلا مان چوان ٿو هن اڱڻ تي رڳو مهمان ئي مهمان هجن. ويٺا هجن ويٺا هجن مهمان اسان جو اڱڻ به خالي نه هجي. متان ڪو در تي ڪو فقير ڪو فقرا هجي ڏسي ايندو هجي. ها ها ڏسندو هجي. ها مان وڃان ڪو فقير ڪو فقرا مان ڏسي ايندو هجان. ڏسندو هجي. رامڻ به جيڪو هجي نه پنهنجي رنگ ۾ رنگيو پيو هجي. ڪيئن هجي صحيح چوان نه. ها. راڌلو. ها وري ڇا هجي. هل اڄ مون کي ٿورو وس وسو ٿي پيو هجي. ها. ته رامڻ جي در تي معنيٰ سڏ نه ٿئي مان چوان ڪو سڏ ڪري مون کي ته مان ان کي. متان ٻڌڻ نه آيو هجي. ٻڌ ڪو سڏ ڪندو هجي ته ان کي مان عيد جي خرچي ڏيندو هجان. بهه مون کي ته ڏيندو هجي. تون ته اهڙي فقيرياڻي هجين بهه پنهنجي جناني کي خرچي نه ڏيندو هجي هاڻي توهان پاڻ ٻڌائيندا هجو ماڻهو پنهنجي جناني کي خرچي ڏيندو هجي نه. ها ٻين کي ڇو ٻڌائيندو آهين. استاد تو پنهنجي جناني کي خرچي ڏني هجي. هاڻي هي هن هن کي ڏسندو هجي. ابا جلال حيدري. جي سائين. هاڻي معنيٰ عيد لڳي پئي هجي، مٺي عيد، وري موسيقي ڪا مٺي هجي، اهڙو ڪو رنگ ٻڌائي سڏين، جو اصل سڄي سنڌ ۾ جت ڪت اصل واهه واهه ٿي ويندي هجي. پوء ڪهڙو ٻول ٻڌائيندو هجين؟ شروعات ته مرشد لطيف جي ڪافي ٿا ڪيون پيا سائين. هاء هاء ڀٽائي جي وائي ها. ٻڌائي ڇڏيو. هاء واهه واهه. هلي ويهي ٻڌندا هجون. راڌلو. ٽنگن جو پاڻي سڪائي ڇڏيو هجئي. راڌلو. وري ڪهڙي ڳالهه ڪرين. اگهلي سگهلي بري عجب تنهنجي آهيان يار ڪاري ڪني ڪوجهڙي گولي گنهگار هٽائج نه حبيب تون قدم قربدار هٽائج نه حبيب تون او قدم قربدار هاڻي ڀيرو راڄ ڀٽار ته ڪاڌ ڪميني ناهيان هو ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين ايندو سڄڻ سائين منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين ادا منهنجو ايندو ڍولڻ سائين. فقير واه. هي هجي جلال حيدري ها. ها ڀٽائي کي معنيٰ ائين جهومي پنهنجي هڪڙي انداز ۾ هڪڙي انداز ۾ ڳائيندو هجي. حق سچ لطيف به لکيو پيو هجي. هاء هاء واه واه سو سڀني جا سڄڻ به ايندا هجن مهمان به ايندا هجن ۽ جنهن جي سڪ هجي اهي ته ضرور ايندا هجن. ڀلا جي سڪ هجي ته اها ڀلي سيني ۾ سانڍيل ئي هجي. ها، مزو ته تڏهن ئي ٿيندو هجي. سو ڀٽائي جو بيت ته تڏهن اسان پڙهيو هجي، پر ڪي ڪي ساريندا به هجن ۽ وڻجاري به ساري فقير اهي جيڪي ويا هجن هن پار ٻيڙا ڪاهي. سو ڀٽائي سائين چيو هجي، سي ئي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. واهه واهه. سي ئي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا، روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن. مون کي چاڙهي چيئن، ويو وڻجارو اوهري. سو هن عيد تي جن جا والدين جن سان گڏ هجن پنهنجا، اهي ته هجن سکيا، پر جن وٽ والدين نه هجن، ڪنهن وٽ بابا جو سايو نه هجي، ڪنهن وٽ امڙ جو سايو نه هجي، سو انهن سڀني لاء به فقير دعاگو هجي ته انهن کي دعا ڪري سڏيندا هجو، انهن جي سڪ اوهان جي ۽ جن وٽ وري والدين هجن ته اولاد جو فرض ٿيندو هجي ڪه پنهنجي ماء پيء جي عزت ڪندا هجو، ڇو ته انهن کان سواء هيء دنيا ۾ توهان جي لاء هر ڳالهه ڪوڙي هجي. ڪوڙي هجي ۽ جيڪو والدين کان پري هجي اهو. پنڌ ڪري وڃي ملندو هجي. سو هاڻي هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون. ساهي کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ۽ کوڙ سارا رنگ اوهان سان گڏ هجن. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان ۽ اسان پنهنجي وري رسمن ۾ اهو ميوزڪ وڄايون اسان. راڌا جي طرفان به اوهان سڀني کي ڀليڪار هجي ۽ عيد جون لک لک واڌايون هجن. سال جتي رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. راڌل هي شاهد رضا ائين اهڙو ميوزڪ ڏي. واه واه. ائين لڳي ڄڻ اسان اهو ريموٽ تي هجون. ريموٽ تي هجون. اسان به وري هيئن هليا ويندا ڄڻ اسان ٽي وي هجون بس ريموٽ هيئن پيو هجي ٽي وي ۾ رنگ شروع ٿي گيا هجن. ها سو اهو سو هڪ دفعو ٻيهر ڀليڪار خوشين ۾. ۽ جيڪي خوشيون هجن اهي هميشه هر اڱڻ تي هجن ۽ اهو رڌل هي پاڙي وارا جي ڪري لڏي ويا هجن ڇا؟ لڏي ڪونه. رام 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 اهو. خدا نه. ها اهو. رام خدا نه. هاڻي پير پٽي ويندو هجي ها جتي هڪڙي هجي ها به ويندي هجي. او خدا نه. ها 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 ڇا هجي ڇا هجي. خدل ڪتن ڀڄايو هجي. ڇا ٿيو هجي بلاڙي مهانڊا ها ڦاڙيو هجي. ڪتا ڪڍ لڳائن ٿا يا ڪتا به ڇتا. ڪتا هن جا ڪڍ لڳن. تون ٽنگ ۾ چنبڙي ويندو هجين ڇا ان کي؟ گهڻي ڪوشش ڪئي مانس مان چڪ هڻان پر مون کي پاچي ۾ هڻي وڌئين. نه توکي چڪ هڻڻ کان پوء ڪتي جي حالت صحيح هجي. نه ست سيون لڳس ڪو لڳل. ان کي لڳنديون هجن. خدا ڇا حال هجي. خير هجي عيد جو ٽيون ڏينهن به مبارڪ هجي. خير مبارڪ هجي خوش هجي. روز روز بيٺو هجين. حال احوال ڏيڻ آيو آهيان نوڪري. وري ڪهڙو حال احوال ڪرڻ آيو هجين. يار هن سمجهائي نه ٿو. ان ڏينهن ته مٺائي کڻي آيو هجين ٿالهي ڀري اڄ ته وري ائين آيو هجين. اڄ زهر کڻي آيو آهيان تنهنجي لاء. ڇا کڻي آيا هجي؟ زهر واري نئين مٺائي آئي آهي. زهر کڻي آيا هجي؟ ڇو؟ نه، مون تنهنجي ڪري چپ ڪري. گهٽ هلي ساهه ڪڍڻ جا سمجهائڻ جو هجي هن کي. ڪينچي آهي. پاپڙ پلو. مطلب هي گهر ۾ توکي به ويهڻ نه ڏيندا هجن ها؟ يار رامو مان چيو رامو کي حال احوال ڏئي اچان. ڪهڙا وري حال احوال؟ ان ميڊم واري گانياري مون کي نوڪريء تي رکي ڇڏيئي با. الا. ها با مينهن ڏنيمانس ڀوري. مينهن ڏي. پر مڇي جي پڇن کي به مٿي ڪندو هجي. بک لڳي تري کائيندينء ڇا؟ حالت ڏس هي ڪنهن سيپر ڪنهن رکيا هجن اهي. امان چيو ان ڊزائن امان جي چوڻ تي رکيا. هاڻي چيو هجي سهڻو لڳي. الله ڪا رنگيلي کي مان چيو نه سهڻو آ. ٻڌ معنيٰ اهو راجل هڪڙي اها به وڏي ڳالهه هجي ته خان صاحب رنگيلي لاء ميڊم نورجهان گانو ڳايو هجي ها ۽ ڪهڙو شاهه صاحب اهو ڪهڙو ڳايو هجي سو ڏسندو هجي. مين تيري هو گئي ها هاء هاء پيار وچ کو گئي ها ڏس رنگيلي لا خان صاحب جي لا ملڪه تر ميڊم نور جهان ڳايو جي راجل تون اهڙي هجين چوڪ چڳي. وري اهڙي ڇا هجان. تون منهنجي لاء. هوڏي نه چوين وري هڏي چئين ڳهڙي هجان. هاڻ ٿو ٿئي گانو به هن تي ٻڌاء. خود نه معنيٰ رنگيلي لاء به ميڊم نور جهان گانو ڳايو هجي. هاء ني من موهڻي آ. پر مينهن واري ڏي ويو هجين مينهن ملي هجئين. سچي ٻڌاء راڌا. پاڙي جي گهڙيء ۾ ڀوري بيٺي ميڊم کي چيم تنهنجي لاء وٺي آيو آهيان، نوڪريء تي رکي ڇڏيائين مون کي. بيٺو ته هج ماهي هاء هاء هاڻي ڪرائي سڏان. ائين نه ڪر. ٻڌ خدل تون نه ڪر رادل تون مون ان خان صاحب رنگيلي جي ڳالهه ڪئي تون اڄ منهنجي لاء عيد لڳي پئي ته منهنجي لاء ڪو گانو ڳائيندي هجين. منهنجي اڄ نڙي ڪم نه ڪري. مئيء تارو گانو ڳاء. اڄ تون ٻڌائيندس نالو ڇا هجيس. خودن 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 خيالي تون ئي ٻڌائيندو هجي. اهو ته تون ڳائيندي هجي. ڪهڙو؟ جهڙو مان ته ٺهندو هجي اهڙو ڳائيندي. او ريشمي رومالا ڪي راڌا تيري هوئي ري. او سيسي والي ڪرتي تيري راڌا تيري هوئي ري. ريشمي رومالا ڪي راڌا تيري هوئي ري. او سيسي والي ڪرتي تيري راڌا تيري هوئي ري. ٺري پيو، ٺري پيو رامو سائين ٺري پيو خدايا عيد تنهنجي آ. عيد ٿي وئي هجي ها. عيد ڇا عيدون ٿي وڃن. خدا نه. ابا. رامڻ هڪڙي ڳالهه ٻڌ. هن کي ڏسي ائين نه لڳي. ڪيئن لڳي؟ جيئن جوس پي ٻار پير سان ٺڪاء ڪڍيو هجي. ٻوٿ ڏس هن جو. هن جو ڏس ته سهي ٻوٿ ڏسندو هجي. ڇا هجي؟ خدا هڪڙو تنهنجو منهن به ائين هجي ڄڻ امان اڌ ڇيڻ وڻي آئي آ ڀت تي. اهو توهان چرچا ڪندا هجو. نه عزت آ ان تي به مان هڪڙو جواب ڏيان پر ڇڏيندي هجان. مهرباني. اهو ماڻي وارو ڇيڙو جيڪو هجي ان ۾ مون کي ٻي ڳالهه لڳي. ڪهڙي لڳي؟ او ڀت تي راڳو ڪرڻ واري ڳالهه آ، راڳو ڪرڻ واري هجي. ٻڌ اهو خدا نه. وري ڪاڏي وٺي ويندو هجيس ڇا هجي. معنيٰ ڪا ڪم جي ڳالهه هجي. ڪهڙو هاڻي هن ۾ تنهنجو ڪم هجي، مون کي اهو ٻڌائيندو هجي. هن جو گهر ۾ جيڪو هجي نه تئي تي به نالو نه هجي، ڪهڙو تنهنجو ڪم ڪري. شڪر آ تئي تي نه هجي، وٽي تي هجي. رڌلا، هڪڙو منٽ خدا نه. هرو ڀرو ٻٽي نڪتي پئي. هتي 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 بيهندو هجي. ڇا هجي؟ اهو تون وري چپران ڏي ويو هجين. يار تون مون کي ڇو مارڻ جي پويان لڳو؟ ڪهڙي چپران ڌاري هجي. اها پوڙهي مائي جي چار مڙس ماريا آهن، گهڙي گهڙي چئي ٿو ان وٽ نوڪري ڪر. وجهو وري تنهنجو به سر گهوٽيندي هئي، ان سان شادي ڪندو هجي ماٺ ڪر. مان ڪهڙو اڳ ۾ باقي هاڻي توکي ميڊم ميڊم ڪونه ملي. ها. اهو چپران واري ڇوڪري کي ميڊم ملندي هجي. اهو خود نه چپران واري ڇوڪري کي سڃاڻيندو هجي. سڃاڻان ڇوڪرو ڪٿي آ، گنجو ٿيندو ٿو وڃي. تو جهڙو هجي اهو به. صفا هاڻي هن کي به تون ڇوڪرو چوين ڏيڪرو. اهو داٻلو هجيس نه پٽ. هي صفا ائين لاٽون مار. هن کي ڏسين هي. ها. پر مار پتي جي ورهين جي پاڻ هجي. راجلا تون هن کي ڇڏ نه هو فقير ويٺو هجي هوڏانهن. خيرات ڏيونس. نه نه ڪلام ٻڌندا ڪلام ڪلام تون راجلا تون اهو خدر. نه اهو. ڇا پر. منهنجو ڌيان هيڏانهن ڪرائي هن ۾ ڪهڙو ڪم هجي. تو چڪمڪ لڳل ٿي آ پويان. ها ائين هجي. سڏيندو هجي غريب کي هن ۾ تنهنجو ڪهڙو ڪم هجي. ٻڌ. باقي وڃي ذرو بچو اهو به گهلي گهلي پورو ڪيو هجي. ابا. اها الائي امڙ جي دعا هجي الائي پٽ هجي. هيء معنيٰ جهڙو مون ۾ ساهه هجيس. صفا بابا مون اها اها پٽ هجي. نه دعا آهي دعا ان کي ٻي زبان ۾ دعا چئبو آهي دعا آهي دعا دعا. مون کي ته باقي ڪير هي کنگهندو به نه هجي. نه کنگهي مان ڪا کنگهي جي دوا آهيان ڇا؟ تون هيڏانهن ايندي هجين. هيڏانهن اچ. هاڻ ڪلامڙو هڪڙو ٻڌندا هجون. ٻڌاء. فقير عيد ته سٺي گذرندي هجئي. اسان وٽ هي خودن هجي پاڙي جو. جيڏي مهل گهران ٿوري ٿيندي هجيس. ٿڪ اسان وٽ. گهر ۾ ڪير هن کي سهندو ئي نه هجي پوء ڀڳو ڀڳو بيٺو هجي. رامو گهر يار جو آ. ٻڌل ڀاتي هجي. محبت ويچارو اچي ٿو توهان ها وٽ. رامو يار آ منهنجو. خودن ڀلو هجي. خودن ڀلو ماڻهو. خودن ڀلو. خودن جو وري پٽڪي جو انداز ۽ سهپر هي سادا ۽ سهڻا ماڻهو هي ڏسندي هجي جي معنيٰ هي ڏس جهڙو خچر کي لغام چڙهيو پيو هجي ڏسندي هجي. ها ته سهپر هجي جهڙو وڻ ۾ سيفٽي ٽڪي پئي هجي. ها ڀت تي ڪرڙي هجي ڄڻ. هاڻي ڪهڙو ڪلام ٻڌائيندو هجي. سائين عيد جو اڄ ٽيون ڏينهن آ. هائو. جيڪي دوست پري آهن ڪي ويجها آهن جنهن سان محبوب مليا نه ٿي هائو. جي انهن کي عيد مبارڪ ڏين پيا. هائو. جيئن خودن توهان سان ملڻ آيو آ. ها خودن جو سو عيد جو ڪلام هجي. ها عيد. هي عيد وا انهن لاء. او جيڪي گڏجي گهمن ٻئي. مون کي سمجهو منهنجي زندگي هي ڏکن ۾ وئي. احسان ڪري دلربا اڄ نئين جواني ويو ڏئي. او سال سڄو تو سڪ ۾ سڪايو، سال سڄو تو سڪ ۾ سڪايو، مس ملڻ جي ڪئي الاڙي عيد مبارڪ ٿئي، الاڙي عيد مبارڪ ٿئي، سال سڄو تو سڪ ۾ سڪايو، سال سڄو تو سڪ ۾ سڪايو، مس ملڻ جي ڪئي الاڙي عيد مبارڪ ٿئي، الاڙي عيد مبارڪ ٿئي. اڳي. سال سڄو تو سڪ ۾ سڪائي، مس ملڻ جي ڪئي. الاڙي عيد مبارڪ ٿئي، الاڙي عيد مبارڪ ٿئي. غلام حيدر کي عيد ڪرائي، غلام حيدر کي عيد ڪرائي، غلام حيدر کي عيد ڪرائي. غلام حيدر کي عيد ڪرائي، غلام حيدر کي عيد ڪرائي، غلام حيدر کي عيد ڪرائي. خان ڪانه ڇڏي الاڙي عيد مبارڪ ٿئي. باهه ۾ سانڍ ڇڏي الاڙي عيد مبارڪ ٿئي. سال سڄو تو سڪ ۾ سڪائي، سال سڄو تو سڪ ۾ سڪائي، مس ملڻ جي ڪئي. الاڙي عيد مبارڪ ٿئي، الاڙي عيد مبارڪ ٿئي. جاڳائي ڇڏي ابا. هيري عيد مبارڪ ڏيندو هجيس. عيد مبارڪ پروگرام ختم ٿي 200 ڄائي. راڳ راڳ وڻيا. عيد مبارڪ عيد مبارڪ. ستل سور جاڳائي ڇڏي رامو. ٻڌ ابا. تون صفا معنيٰ وڏو اهو جهومر هڻندو هجين ۽ صفا ائين صفا اڳي پراڻي دور ۾ جيڪو. ور هيئن ڪر هيئن ڪر هي. ڊانسر آ وڏو. ڄڻ مٽي مان لنڊڙي نڪتي هجي. تڏهن ڊڄي پئي نه گناهه هڻي. راڌل هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون. عيد جون خوشيون هجن، رنگ هجن ۽ خودن به آيو هجي. ۽ ٻيا رنگ به اوهان سان گڏ هجن ته هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون، ساهي کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. هيڏو هجي. پوء چوندي هن ڪري هل ماڻهو ڏي وٺي آيا مان تنهنجو سوٽ آهيان. ها سوٽ هجي مان توکي سڃاڻي نه سوٽ هجي. يڪو ئي چئي ٿي مارو يار هل مارو ڏي. هم سوٽ هجي اهو. خدل ابا. هي مائٽن کي ساريندي هجي. لازمي ڳالهه هجي، عيد هجي، خوشي هجي، جيڪ جن جن کان مارو پنهنجا مٽ پنهنجا مائٽ پر اهو ته ڳالهه ته ڪرڻ ڏيندو هجي نه. روئي ڇو توکي ڪهڙي. پوء مون کي جيڪو هجي نه پنهنجا مارو پنهنجا سانگي ۽ پنهنجون ساهيڙيون پنهنجا ڳوٺ سڀ ياد اچي ويا. پوء هل ڇڏي جانء نه چنگيء تي. تون ته اهڙو منهنجي پٺيان لڳو هجين ڪٿان ڌاريو هجين. ڌاريو مان گلر آهيان مون کي ڌاريندو ماڻهو نه بچو آهيان مان. هي غريب ماڻهو جي چئي ته ڀلا ٻي گاڏي نه هجي چنگچي ته توکي ڇڏي ايندو. هاڻي چنگچيء تي مان هن سان وڃان. پوء ٻارن واري سائيڪل ٽن ڦيٿن واري ٻه ڦوڪڻا هڻي ڄائي هلي وڃ پاڻ. هو خدل ابا. پنهنجي وڏيء ڏي وٺي ويندو هجي ته ڪچهري ڪرائيندو هجي. امان ڏي وٺي وڃان. ها. هل امان ڏي وٺي هلان. هاڻي ڪهڙو تون؟ امان پروهتي ڳالهائيندي سمجهندينء تون؟ ها ڇو نه ڳالهائيندي هجان جهڙو هي هجي هاڻي ڪهڙو چوندا هجن کي ڇا ڪران. بس منهنجو نه ڪر منهنجو منهن ڏسي ڇڏ ثواب ملندئي. اهو ٻڌندو هي خود نه پوء ان ماسي چپران جي گهر هن کي ڇڏ. چپران کي به هڻندو هجي. مارائڻ ٿو چاهي هن کي به تون ها نه. چپران اها هجي ڪهڙي چپران ايڏي توکي ياد هجي. اي ماسي چپران خبر ئي ڪونهي ڪو هڪڙي ڪچهري ڪري خدا جي ڪا زندگي ڀر ڊرامو نه ڪري سگهندي. چلهه مان ڪونه پيئندي هجي پن واري ٻيڙي ڪونه ڇڪيندي هجي. اها چپران. يا رنڙ ويچاري. هاء هاء رامڻ تو به جنانيون کلائي ڇڏيون هجن. هاڻي هن چپران جي گهڻي گهڻي ڳالهه چپران ڏي وٺي ويندو هجي چپران ڏي وٺي ويندو هجي. هاڻي ماڻهو جي ڳالهه ڪندو هجي چپران. وري چپران جي پٽ جو ٿو ڏسين. چپران وارو اهو ڏيڪرو ڏٺو هجي. تون ته هرو ڀرو کڻي اهو وات ڪنو هي. ٻڌندي هجين ڀلا. رڪشو ٿي هلائين ڇا؟ ها ٻڌ هاڻي اهو فقير ويٺو هجي. وڏي فقير عيد جون خوشيون لڳيون پيون هجن. هاڻي فقير کان هڪڙو ڪلام ٻڌندا هجون ته پوء وري راڌل پوء وري زماني جي ڳالهه به ڪندا هجون. پوء پٽڪو شروع ٿا ڪيون. فقير جو وري ويندو هجي مائٽن ۾ به هي به اباڻي ويندو هجي وري فقير به. فقير ٻڌائي آخري ڌماڪو. ها آخري ڌماڪو. فقير ڪو اهڙو ڪلام ٻڌائيندو هجين. ڪاڇي يار ولا لهي بيقراري. الله هي فقير ته مون کي ماري ڇڏيندو. هي خدن به ڪاڇي جو هجئي. خدن تون اتان کان هيئن هليو ويندو هجين. چل پرديسي ڪوئي نه ٿيوي هو نه لڳل وائي وتڙا ٻيا مٺيا. يار جنا دي وچ پرديس ته لک لک پاون چٺيان. يار جنا دي وچ پرديس هو ته لک لک پاون چٺيان. غلام فريدا وسيي ويڙهي سڄڻا the پيا بلسن مٿي ديا لکيان. او ڪاٿي يار ول بابو لڳي بيقراري. او ڪاٿي يار ول وا لڳي بيقراري. پڪ گئي ني پيلو پڪ گئي ني پيلو پڪ گئي ني پيلو پڪ گئي ني پيلو تيڏي انتظاري. ڪاٿي يار ول بابو لڳي بيقراري. ڪاٿي يار ول واڙي لڳي بيقراري. وہ صبح بانگ ویلے سر تیاں دے ٹولے صبح بانگ ویلے۔ وہ صبح بانگ ویلے سر تیاں دے ٹولے ٹرن پیلو ویندن ٹرن ہولے ہولے کنہاں پٹے۔ ماڳي ڪري ڪن ويندي ميل ماري. ڪاٿي يار ڪاٿي يار بلبا ڪڏي بيقراري، ڪاٿي يار بلبا ڪڏي بيقراري، ڪٿي گين پيلو جڏي انتظاري، ڪاٿي يار بلبا ڪاٿي يار بلبا. ڪتي يار اڀيري ڍولي به جهل پئي، ڪتي يار اڀيري. او ڪتي يار اڀيري ڍولي به جهل پئي، اهي گتا گتيل ڪالي بال کل پئي، تيري ياد آئي ستل سور چل پئي، ڳاٽا ڀر پئي ڏيکان اکي آب جاري. ڪٿي يارو بلبا ڪهي بيقراري، ڪٿي يارو بلبا ڪهي بيقراري، پڪي گئن پيلو تيري انتظاري، ڪٿي يارو بلبا ڪٿي يار بلبا. سائين راوڻ، اسان سنڌي ماڻهن جا سوڻ هوندا آهن، جيڪڏهن ماني جو گرهه کائيندي هٿ مان ڪرندو آ ته به چئبو آ ڪنهن سڄڻ ماڻهو ساريو آ، جي اک ڦرندي آ ته به چئبو آ ڪنهن سڄڻ ماڻهو ساريو آ يا ڪو اچي ٿو، جي ڪانگ دروازي تي ٿي لهندو آ پوء به چئبو آ يا ڪنهن سڄڻ ساريو آ يا سڄڻ ڪو اچي ٿو. ڏسي چئي ٿو طالب لغاري. او اجي يارو آيا سڀي اک پئي ڦري the, اجي يارو آيا. او اجي يارو آيا کبي اک پئي ڦري the, گرو بات والا مالي روز ڪري the, مٺا ڪانگ بولي چڙهه چوٺ دري the, ڪئين سوڻ سولي طالب لغاري. ڪٿي يار بلبو ڪٿي يار بلبا لڳي بيقراري، ڪٿي يار بلبا لڳي بيقراري، ڪٿي گئي نڪيلو تيري انتظاري، ڪٿي يار بلبا ڪٿي يار بلبا لهي بيقراري، ڪٿي يار بلبا لهي بيقراري، بچ گئي نڪيلو تيري انتظاري، ڪٿي يار بلبا ڪٿي يار بلبا. بشن را ڪم ڪڏهن کان شروع ڪيا اٿئي؟ مون چيو هجي نه اهڙو جلال حيدري اهڙو ڀلو ڪلام ٻڌايو هجي. جلال سائين وڏو آواز آ جلال جو. اهو نوٽ گهوري ڏئي ايندو هجي جي ڀلو هجي. جلال مون کي کڻي هلندو نه واپسيء تي بس. ڄان سو رکيو ڪرايو مان ڀريندم با. مان گاڏي تي ٿو کڻي ٿو هلان پيو. نالو ڇا هجيس؟ خودن. ها خودن ڊانس ناچ تون به ڀلي ڪرين. ها نه پوء ميلن ۾ وٺي هل نه مون کي. مان ته ميلا ڪمائيندي هجان. راڌل پاسي ۾ ائين ويٺو هجي، هي ائين ڪيو هجي، مون چيو هتي ليٽ ته هجي ئي ڪونه، هن کي ڪٿان ليٽ اهڙو وري. رائون وري هيڏانهن ڊڄي پيو، مون کي به ڪرنٽ نه لڳي. مون کي به ائين لڳي ڄڻ بجلي جي تار ۾ آيو هجي. شڪر آ ڀرسان نه ڪاري ٿي وئي آ ڪرنٽ ۾. اڳي آ مون وانگر سهڻي گهڻي. خدا نه. ها ابا رامو. منهنجي گهر واريء سان به چرچا ڪندو هجي. ڀاڄائي حال آ، ڀاڄائي نه ڀيڻ جي مثال هوندي آ. پوء؟ نياڻي آ. ها پوء ائين هن مسخريون نه ڪندو هجي. سڀاڻي ڏجان مان راڻي باغ جو چڪر هڻي ايندم ڀاڄائي سان. ڇو؟ نوان جانور آيا آهن نه. اهو ڇا، اهو ڇا هجي، هن کي هن. کي سمجهائيندو هجي. ڀيڻ ڀاڄائي آ ڇا آهي پوء؟ سمجهائيندو هجي ته. نه متان رام مون کي لڳي مان هيڏي ٿي ويندومانء. هڪڙو خضر هڪڙي ننڍڙي ساهي ته وٺندو هجي. ها وٺ ناظرين. هوندي وڃڻو پوندو هجي گهڻا بجي تائين. اچانو ٿو ساهي وٺڻ يار برداشت ڪجو. لڳي ٿو رامو راڌا ٻئي وڙهي وڙهي ٿڪي پيا آهن. ناظرين هاڻي ساهيء جو وقت ٿيو آهي. ساهيء کان پوء وري شروع ٿيندا رامو ۽ راڌا. ڏسجو ڪيڏي عزت آهي راموء جي. وڏي حالت ٿي ٿئيس. وٺون ٿا ساهي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي. سال جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪي رنگ هجن هي انڊلٺي رنگ هجن. انڊلٺ ڏسون نه هي رنگ اهي سڀ اهي هجن انڊلٺي رنگ هجن ۽ وري رنگن ۾ خوشيون هجن ته پوء رنگ وري اڃا ئي نرالا ٿي ويندا هجن. ان جي ڪري چئي وادي مهراڻ جا جيڪي رنگ هجن ۽ حقيقي جيڪي رنگ هجن ۽ سڪ ۽ محبت وارا جيڪي رنگ هجن اهي هتي اسان وٽ هجن اسان ائين پوکي ڇڏيا هجن. ۽ اسان جي ڪوشش اها هجي ته سڀني کي ميڙي هڪ جڳهه تي گڏ ڪندا هجون. ها جيڪي رنگ هجن ۽ مهراڻ ٽي وي جا جيڪي به رنگ هجن اهي توهان سڀني کي پسند آيا هجن. اسان پورو مهينو تيار ڪري هجي ته هتي اسان جا اهڙا رنگ هجن جو سلسلو واه واه ٿي وڃي. راڌل ائين نه؟ ڀلا اسان اوهان سان ايتري محبت ڪرون ڪي اسان مهينو پورو تياري ڪئي هجي ڪي اسان ڪا به ڪسر نه ڇڏيندا هجون خوشي ۾. ها خود نه. ابا رام نه. جاڳيندو با. ابا ڇا مان ننڊ پنڪي نه آئي آ جاڳان پيو با. راڌل هاڻي وري اسان سان هڪڙو بهترين راڳي به گڏ هجي ۽ ماسٽر منظور اسان وٽ سنڌ ۾ اهڙو هڪڙو ڀلو آواز هجي جنهن جا ڪلام ته موجود هجن پر هاڻي ظاهري آهي هي جهان سڀن کي ڇڏڻو به هجي سو اهو اسان سان گڏ نه هجي پر ان جا شاگرد ان جهڙا آواز اهي سنڌ ۾ اڃا موجود هجن جيئن جلال چانڊيي صاحب جي اسان ڳالهه ڪئي سي اهڙي وري ماسٽر منظور جي پر جيڪي سڀ هجن انهن سڀني جي لاء به اسان دعاگو هجون جيڪي اسان سان گڏ هجن جيڪي هن جهان هليا ويا هجن ان لاء به اسان دعاگو هجون سو دانش منظور ٿهيم اسان سان گڏ هجي ڄام سر ادا ڀلي ڪري آيا هجو توهان. توهان کي عيد جون لک لک مبارڪون. خير مبارڪون توهان کي مبارڪ. توهان جي عيد ڪيئن گذري هجي. ماشاءالله عيد ته تمام بهترين ۽ سٺي پئي گذري سڀني مسلمانن کي لک لک مبارڪون. ها سڀني کي انسان ذات سڀ گڏجي عيد ملهائين ۽ اهي رنگ هجن جمن هيڏانهن خودن. خودن. نالو وسري ويو هجي جمن. هي هن جو سوٽ هجي ٻيو ان جو نالو هجي جمن. ها اهو به هن جهڙو هجي مان پاڻ ڀلجي گئي هجان. چاچي عيسي جي پٽ جي ڳالهه ٿو ڪري خودن چاچي عيسي آ. خودن پٽ ڪو توارو باجي الائي جو وزن تي پوئتي هليو ويو هجئي. ابا مان ڄڻ ٽرڪ هلائيندو هجان. خودن. وزن تي نه ويو هجي. هن کي تڙپڻ گهڻو هجي. خودن ويرا مينهون چاريندو هجي. واهه جو توکي دعائون ڪندو مان اهڙي نوڪري وٺان ڏي الله جو قسم آ مائي به توکي دعائون ٿي ڪري ته مون کي سٺو جيڪو آ سو ڌنار وٺي ڏنئي. ها ميهار ڀلو هجي. خزان اهو ڪلام آيو هجي نئون سو ان جيڪو ڳايو هجي يا جيڪو فائز آ ته مون کي اهو ڀوري مينهن جيڪو وٺي ڏيندو هجي. پوء خود نه وري اهو ڪلام ٻڌو هجي. هاڻي بس اهو نه ته چريو ٿي گيو هجي ڪي رامڻ مون کي تون ڀوري مينهن وٺي ڏيندو. ها نه نه ته هي وري چوندو هجي ان متان وتي هجي مون کي اتي ميهار ڪندو هجي. هاڻي اها ڪيئن وٺندي هجي؟ ها نه اها هن کي خبر هجي. اهو ٻين کان وٺندي آ. سو اهو ان کي اهو. هو ان جو ميهار هجي يا ان کي خبر هجي، هي درياء پار ڪري وڃي ان لا. ها. ها، هي خود اهڙو چريو هجي. سو اهو ڏسندي نه هجين، اهي ڦيراٽيون اهي هجنس. اهي اهي. گهڙي گهڙي چوي، گهڙي گهڙي چئي ته مان ويندو هجان. واچوڙي وانگر هيئن ڦرندو هجي. ها، چئي مان ويندو هجان. خوشي جو اظهار، خوشي جو اظهار. ها، خوشيء جو اظهار اتان تون چئي ته عيد مبارڪ چوندو هجينس. عيد مبارڪ هجي ميڊم صاحبه، گانو تون نه ڳائين ها نه جو مينهن وارو ته ڪو رام. ويندو ڇو نه هجي، اڳتي عيد مبارڪ ڏئي ايندو هجي. چئي چار. عيد مبارڪ هجي بيگم صاحبه، عيد مبارڪ. او ميڊم، بيگم واري ڪيئن هجي؟ سوري، واقعي پادر نه هاڻي. ميڊم صاحبه، عيد مبارڪ هجي. هاڻي مهين تي ڳايو اٿئي نه، اڳ عيد تري ڀولڙن تي ڳائجان، مان ڀولڙو ٿي ايندومانء. هاڻي هيڏو ٿيندو ته سينڊل جي کوڙي نه هڻندي هجئي. ٻڌ، خود نه هاڻي دنيا مان به اسان جي سنڌ مان به بغير ساهريون وڃي اهي بچون هجن ته مينهن وٺي ڏيندو هجين ۽ گاهه وٽ گاهه جي ڀري وٺي ڏيندو هجين. ڀولڙو وٺي ڏي ته ٽرڪ تي ٻڌان. هاڻي اهي وري ڪلام آيا هجن. ڪجهه توکي به ٿئي ئي ڪونه. مون کي ٿئي ها مان نوڪري ڪيان. هاڻي مهمان کان به ته پڇندا هجو رڳو توهان جي ڄاڙي لڳي. نه مهمان هجي پر اسان ٿورو خودن کي چيوسين ته وات ان جو به چهرو ڪندا. چهرو صبح کان وٺي ڪيو هجي. وڏو چانهه جو ڪونه پڇيوسين. ديڳڙي جو چوندو هجي ته پوء. اسان ڏي جيڪو اچي نه ان جا آنڊرا واپس کان نڪرندا هجن. ها ته هن شهر وارو مثال آ بابا چانهيون کڻي اچجان. ها اهو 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 هي مطلب ڪه نه کڻي ايندو هجي توکي به اها خبر هجي. تو به اهو ئي چيو آ ديڳڙي صبح کان پچي ٿي. خود نه ابا تون شهر وڃي ڀلا وٺي ايندو هجين. ٻڌ رامو مون کي هڪڙي ڳالهه ياد آئي يار تون ان ڏينهن مون کي ٽوڪي پيو ته 3000 ۾ تون ڇا خريد ايڏي مهانگي خريداري مون وٽ 1300 هن راڌا جي شاپنگ ٿو ڪرڻ وڃان ڏي خبر شهر ۾ ڇا ٿئي قسم ٿئي ڏي سچي ٻڌاء. ڇڏ اها ڳالهه نه ٻڌائيندو هجين. انهيء ڏينهن هن اهڙو انگل ڪرو هجي، اهو هينئر ته موبليل اهڙو حسر ڪيو هجي اسان سان، هن کي وري پاڙي جي هن جي هجي هڪڙي ساهيڙي، ان وري هن موبليل ۾ هن کي ڏيکاريو، ادي مون ههڙو وڳو ورتو هجي راڌل، مون وري هي سينڊل ههڙا. هاڻ اهو فوٽو کڻي اچي مون کي ڏيکارڻ ويهي رهي هجي. لازمي ڳالهه هجي جيڪو به زماني ۾ ماڻهو کي سي وڻي اها ته ماڻهو پائي ڇڏي نه استاد اها ڳالهه ٻڌائيندو هجي. نيٽ تان گهرائي نيٽ تان. پوء وري ٿيو ڇا هجي مان به ويو هجان انهي کي وري نياپو ڪرايو هجي ليٽ واري کي. پوء نيٽ وارو ليٽ وارو ها اهو. ابا انهن تي رنگ هجي سائو ۽ ٻيو چمڪيلو ڪلر. هنن وري ڇا موڪليو هجي هڪڙي پٽي سائي ته ٻي وري ڪاري موڪلي هجي. هاڻي پوء ته اسان جو ئي مسئلو ٿي گيو هجي. ٽائر جو سينڊل موڪليس ٺهيل. مون وري هن کي چيو شهر ۾ دڪان واري کي. مون چيو ابا تون ڪو اسان کي چريو سمجهندو هجين. اسان اهي ماڻهو جو اهو ٽائر واري هن جوتي کان وٺي هي فيشني پايون اسان سڀ. راڌل اهو هن کي خبر هجي ته اهو ڪهڙو. ماڻهو فيشن ڪران، پاڻ ميڪ اپ کپايان، وڳا کپايان، هر شيء کپايان، استاد مون کي خبر نه هجي. ها سائين توکي تون ئي ٻڌائيندو هجين. ليڊي ڊائن آهين تون. وري وچ ۾ مان هن کي سمجهائيندو. وچ ۾ ڪا ته ڪوٽ ۾ ٿو ڳالهايان. ٺيڪ هجي تون خود نه هاڻي هڪڙو ڪلامڙو ٻڌ. ها با. ها. سو اي دانش منظور ٿهيم ويٺو هجي سو ان کان ڪو گيتڙو ٻڌندا آهيون. ابا گيتڙو ڪو ڀلڙو ٻڌائيندو هجين. هي عيد جو گيت آهي ۽ سڄي جيڪي ديس پرديس ۾ اسان جا ماروئڙا رهيا پيا آهن انهن جي نانء ڪنداسين ۽ توهان جي هن خوبصورت پروگرام جي نانء ڪنداسين. عيد جو گيت آهي. بسم الله. خدمت جيڪو حال آهي. بسم الله. ايندي چوني آ. هو الا. ايندي چوني آ، ويندي چوني. ڏيهه. ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي راڌا رام جي. هو تنهنجي اچڻ جو آ انتظار، گل کنيون بيٺو آهيان. آئو عيد آئي آ منهنجا يار، گل کنيون بيٺو آهيان. تون اچ ته مان خوشيون ملهايان، تون اچ ته مان جهميريون پايان، تون اچ تون اچ ته مان جهميريون پايان. تنهنجي اچڻ جو آ انتظار، گل کنيون بيٺو آهيان. آجيان جي لاء مان يار، گل کنيون بيٺو آهيان. تون اچ ته مان خوشيون ملهايان، تون اچ ته مان جهميريون پايان، تون اچ ته مان خوشيون ملهايان، تون اچ ته مان جهميريون پايان. هڪ جيو. نٿو مون کان هاڻي انتظار پڄي، اجهو ٿو منهنجو سردار پڄي. هو نٿو هاڻي سهڻا نٿو هاڻي، او جاني نٿو هاڻي مون کان انتظار پڄي، اجهو ٿو منهنجو سردار پڄي. نوٽن جا ٺهرائي مان هار، گل کنيون بيٺو آهيان. عيد اچي وئي آ منهنجا يار، گل کنيون بيٺو آهيان. تون اچ ته مان خوشيون ملهايان، تون اچ ته مان جهميريون پايان، تون اچ ته مان خوشيون ملهايان، تون اچ ته مان جهميريون پايان. مهرباني جيو. هو گهر کي سجائي مون آ تيار ڪيو، پاڻ به ويهي آ سينگار ڪيو. هو گهر کي جاني گهر کي، هو سهڻا گهر کي سجائي مون آ تيار ڪيو، پاڻ به ويهي آ سينگار ڪيو. اچ جلد نيڻن جا ٺار، گل کنيون بيٺو آهيان. عيد اچي وئي آ منهنجا يار، گل کنيون بيٺو آهيان. تون اچ ته مان خوشيون ملهايان، تون اچ ته مان جهميريون پايان، تون اچ ته مان خوشيون ملهايان، تون اچ ته مان جهميريون پايان. هو وحيد چانڊيو آ اڄ خوش گهڻو، ڏک ٿي ويا سڀ ڪڻو ڪڻو. هو وحيد چانڊيو آ اڄ خوش گهڻو، ڏک ٿي ويا سڀ ڪڻو ڪڻو. وحيد چانڊيو آ، وحيد چانڊيو آ سهڻا خوش گهڻو، ڏک ٿي ويا اڄ گهڻو گهڻو. اچي پهچي ڏي ديدار گل کنيون بيٺو آهيان. عيد اچي وئي آ منهنجا يار گل کنيون بيٺو آهيان. تون اچ ته مان خوشيون ملهايان تون اچ ته مان جهميريون پايان. تون اچ ته مان خوشيون ملهايان تون اچ ته مان جهميريون پايان. حسن کي ساٿ ٿيو هجي. اهو خود نه ائين کڻي آ ڪئي هجي ڪو وڏيء جو نياپو ته پڄي نه ويو هجي. نه نه هن کي جيڪو هجي نه. پيٽ ۾ وٽ پيو هجي. وٽ پيو هجي. اهو به چريو هجي جيڪو اچي سو کائي. ها لڪڙايو ڦسرايو هضم هجي. پوء وٽ پيو هجي ته اچي تڏهن لٺ به هتي ڇڏي. اهو ڄاڻ پستو. اي خدن لٺ به هتي ڇڏي ويو هجي. هل راڌل هاڻي هڪڙي ننڍڙي اهو ساهي وٺندا هجون. ها بلڪل وٺندا هجون. ساهي جا رنگ اهي اسان جا اهي رنگ ته جاري ساري هجن پر هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجون. ساهي کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي ۽ عيد جون لک لک واڌايون هجن. هڪ دفعو ٻيهر اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجون. ۽ هي سهڻا رنگ ۽ جيڪو سٽاء هجي ۽ چوندا هجن غريب ماڻهو تڏهن خوش هجي جڏهن ان جو اڱڻ ڪسادو هجي. بلڪل. ۽ جن جا اڱڻ ڪسادا هجن نه اتي پوء خوشي ان کي وري ٻئي ڏک جو فرق ئي نه پوندو هجي. ان کي پنهنجا ڏک ڏک ئي نه لڳندا هجن. هو ٻين کي خوشي ڏيڻ ۾ پنهنجو سڄو وقت جيڪو هجي نه اهو ڪڍي ڇڏيندو هجي. راڌل اهو هي به ويٺو هجي، شاهد ويٺو هجي. سو هاڻي هڪڙو اهو ڪلامڙو مان به اهو ڳائيندو هجان. اهو ڪهڙو هجي؟ ها، مون کي اهو منهنجي دل تي به هري بار بار. اهو ڪڍي ڇڏ. او جهر کي به جم جم ڪري پي ڏٺو سين. او جهر کي به جم جم ڪري پي ڏٺو سين. مرڻ کان اڳي ئي مري پي ڏٺو سين. جهر کي به جم جم ڪري پي ڏٺو سين. او جهر کي به جم جم ڪري پي ڏٺو سين. مرڻ کان اڳي ئي مري پي ڏٺو سين. جهر کي به جم جم ڪري پي ڏٺو سين. اڄ اوهان اسان ايتريون محفلون ڪيون ٿورو گلو ساٿ نه ڏيندو هجي. نڙي اسان جي ويهي رهي هجي. ايڏا ڀت ايڏيون ساديون ڳائي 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 ڪاڪڙي ۾ سور پئجي ويو. سو جهڙو حال هجي پيش پريان نال هجي. محفل ۾ آيا هجون. محفل ۾ نه ته وري پوء سڀ ڪو چئي ابا هي الاء ڪو وڏي پاڻ کي سمجهندا هجن. جو جهڙو به حال هجي اوهان سان گڏ هجون. جهڙو حال هجي سو وري اهو اسان وري هڪڙو ڏاڍي اهو پراڻو هڪڙو ٻيو خيال هجي اهو ڳائيندا هجون. او نالي الک جي ٻيڙو تار منهنجو. او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. آيان ننگر نماڻي، آيان ننگر نماڻي، مون کي آڌار تنهنجو. نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هاڻي وري جي اڃا به هڪڙي حاضري اسان کي ڪرائيندا هجو، پوء وري مان اهو ڳايان، پوء وري تون وري ڌمال ڳائيندي هجين. ها بلڪل ڳائيندا اگر هي هجن. سڀ ڳائي ويندا هجن، هي اهڙا آيا هجن. وارو ئي نه ڏيندا هجن. هي وري اهي هجن، جيئن ڳوٺ ۾ هجن نه ماڻهو گاهه تي وڃي. چادر کڻي پورو ٻوي سالوڻي کڻيو هليا ويندا هئا. ها اسان کي ته ها جو آگر ها ته پر هجي نه. ها اسان کي جهڙو سڪ هجي ڪونه جا ڪلام هاڻي ماڻهو ڳائين انهن وٽان ساريون کٽي ويون هجن هاڻي ڀا ڀوري مينهن وٺي ايندو هجي اسان ڀلا ڪلام ته ڳائيندا هجون نه ها نه ائين ها. او ڀت جا ڀتائي وو ڀت کي وڃي نوري چوڪ جائي جا ڀتائي وو ڀت کي وڃي نوري چوڪ جائي چوڪ جائي دل چوڪ جائي جا ڀتائي وو ڀت کي وڃي ابا سامڙي هجون، اهي جيڪي درگاهون هجن، انهن تي اسان ائين سمجهه اهي فقيرڙا هجون، مڙئي هوڪو ڏيندا هجون ته مڙئي اسان جهڙا ميرا مندا هجون، من قبول پوندا هجون. ائين فقير، سو ابا جنهن جي ديس ۾ ماڻهو رهي ان جو ڳائي ضرور. جنهن جو کائي ته ڳائي به ضرور. نه مون ڀٽائي جو وري ڳائڻ کپندو هجي نه. راڌلو به تون ڇا ڳائين ڪو لاڏو؟ منهنجو گلو ڪم نه ڪري گڏ ڳايو. ها اهو به صحيح هجي پر راڌلو اهو توکي هجان. ٻڌائيندو هجي. چانهه جي ديڳڙي کڻي مهمان ويٺا هجن. هاڻي مهمان ويچارا وڃڻ وارا هجن هاڻي چانهه جي ديڳڙي ڏسندا هجن استاد. چانهه پيتي هجي. پياري هئي نه چانهه. اي پي پي پي. اسان جڏهن ايندا آهيون اسان جي خدمت ڪندي آهي. نه نه پوء ٻي چانهه متان ائين نه چوندا هجو يار ٻي چانهه جي صلاح نه ٿي هجي. ها بابا متان ائين چوندا هجو يار. اها ٺلهي صلاح هجي. نه. معنيٰ ائين ته نه هجي دل ۾ ته نه ڪندا هجو يار هي ڏسندا هجو هن جو منهنجي جنان جو گلو ويهي ويو هجي نه ته چانهه ٺاهي جو گلو به ويهي ويو هجي راهمڻ جو گلو ويهي ويو هجي اسان وڏا راڳ ڳايا هجن استاد. ابا اسان اهو خبر هجي اسان هن خوشيء جي چڪر ۾ ايڏو هڪ ٻئي سان ويهي ڳالهايو هجي صلاح ڪئي هجي ٿوري پاڻ ۾ کڙ پٽ به ٿي هجي. اسان کي پورو مهينو لڳو هجي. اها صلاح ڪئي هجي. ماشاء الله گهر به توهان ٺاهيو آهي محنت ڪئي آهي. محنت ڪئي هجي. مهراڻ ٽي وي جي سٿ کي به اڃا توهان اجاگر ڪري ڇڏيو آهي. معنيٰ هي ڏسندو ٿورو هي نه تون ڀڳيا ته پري ٿيندي ها پري هجان پري هجان. مثال خراب ڪندا آهيو پر هڪڙو ماڻهو چوي ها ڀا غريب کي عزت ملي ته ٻئي وري هنڌ تي جتيون کڻن ها نه پر اسان وري فقيرن کي جيترو ملي اسان وري چئون ته بابا قرب. تو منهنجي سٿ ڏسو مون کي ڪهڙو هي سهڻو گهر ٺهرائي ڏنو اٿئي. ها نه؟ رامڻ کي اصلي راڻا لڪ ڪري ڇڏيو اٿئي. ها نه؟ اسان کي ڪنهن به معنيٰ جيڪو هجي نه نه ڏٺو هجي يا ثابت هجي مورائي صاحب کي. ها جنهن اسان کي هيء پنهنجي زمين اسان کي نالي لکي ڏني هجي. مورائي صاحب کي سلام آ سائين. سلام هجي. پر ڇا چيو هجيس؟ وڙي وه هتي تان پنهنجي باگڙي ڪير به هجن سو هتي اسڪول کولي ڇڏو. مون چيو هجيس. چي ڀاء هتي اسڪول کولي ڇڏيندا هجو. هتي ٻڌندو هجين. ۽ هتي هنر لاء ڀلي جيڪي ماڻهو هجن هتي هنر لاء هنن کي کولي ڏيندا هجو هتي ويٺا هجن. ۽ وري ڇا چوندو هجي؟ ابا هت جيڪي موسيقي سٺي ڳائن انهن کي هيء جاء ڏئي ڇڏيندو ويهاري ڇڏيندا هجو. معنيٰ اسان جي هٿ ۾ ڏئي ڇڏيو. ها ۽ کيو وري ڇا چئي؟ چي بابا هي ايريو موتين وارو هجي اسان هن کي تڏهن سينگاريو هجي. چي بابا هتي سمجهه ته ڀٽائي جي ست ئي سورميون هجن هتي ڏاها ويٺا هجن. ها ڇا ٿا سمجهندا آهيو شايد. توهان کي مبارڪون. ها. معنيٰ هر رنگ رکيل هجي. خير مبارڪون خير مبارڪون. اسٽيج سجايو آ مهراڻ ٽي وي جي سٿ کي سلام. وڏي مهرباني هجي. سو هاڻي هڪڙو وري اها جيڪا سڄي هي مون سان سهڪاري هجن نه هي دوست هجن هي مووين وارا دوست هجن ۽ ايڪو سائونڊ وارو هجي ۽ شاهد هجي وري اهو اسان جو وري جيڪو هدايت ڪار هجي. وري هو ڪمپيوٽر ۾ جيڪي ڀرين، وري اهي، وري جيڪي هلائين، اهي. سڀني جو معنيٰ ڪم هجي، مشينن جو وڏو ڪم هجي. ڪم هجي، اڇا ٻيو وري. توهان اسان زماني جي دنيا جي آڏو هجون، اهو سڄو مشينن جو ڪم هجي. ۽ ٻيو وري خبر ڇا هجي، ٻيو وري جيڪي به دنيا ۾ ڏسن اسان کي. انهن کي به معنيٰ جس هجي ڪي هو چون رامڻ عيد تي ايندو هجي. اهو وري موبائل ۾ اسان کي ڏسندا هجن. ها اهو نياپو ڪندو هجي ته موبلائل ۾ به اسان کي هتي ڏسي. فيس بوٿ هجي نه فيس بوٿ ٻڌو هجي فيس بوٿ ان ۾ اسان ساڳا ئي ساڳا هجون. ها مان هڪڙي ڏينهن اسان اهي موبلائل ۾ هجون همراهه تي موبلائل کڻي آيو اتي ويٺو هجي جتي فقيرن جي پاسي ۾ اتي ويٺو هجي ها ائين نه راجا مان ڇا ڪيان صاحب مان پنهنجو وري ائين پٽڪو ٻڌان هيئن ور ڏيان اهو ور به منهنجو ٽي وي ۾ اچي مون چيو وڏو ڪمال لڳو پيو هجي. اهو مشينن جو ڪم هجي تنهنجو نه هجي. اهو دوربينين جو ڪمال هجي سو سڀني جو انهن لاء هڪڙي جهومر ته وڄائيندو هجين سڄي ٽيم لاء سڄي سٿ لاء ها ڏسندڙ لاء سهڻي ڪا جهومر وڄائيندو هجي انهن لاء. هو ٿورو اڳيان نڪري ويو هجي، اسپيڊ ۾ هجي، تون مس دير ڪئي هجي. پوء يادگيرو آهي. ها پوء يادگيرو. سو هاڻي فقير تون به ڪو اهڙي جهومر ٻڌائي ڇڏ ڪو لاڏو. الله دا منهنجا خير سان. اهو ته جلال چانڊيي صاحب اڳي ڳائيندو هجي. ها مان هيترو هيترو هجان تڏهن کان ٻڌان هن کي جلال چانڊيي صاحب کي. ها سائين. ها نه. بلڪل. اهو تڏهن به ڳائيندو هجي چانڊيو صاحب. ها اهو ڪلام اهو سائين واهه واهه لاڏو هجي راڌولا ٻڌندي هجين. ها. او الله ادا منهنجا خير سان الله ادا منهنجا خير سان محفل جا اهي مور لاهو محفل جا اهي مور لا الله ادا منهنجا خير سان او الله ادا منهنجا خير سان محفل جا اهي مور لاهو محفل جا سهڻا مور لا الله آندا منهنجا خير سان الله آندا منهنجا خير سان. اکيا سوڙل دا پرن وشالي اکيا رامڻ دا برن مشالي اکيا رامڻ دا برن مشالي گاني جوڙ بنايو لا گاني جوڙ بنايو لا الله آندا منهنجا خير سان الله آندا منهنجا خير سان محفل جا اهي مور لاوو محفل جا اهي مور لا الله آندا منهنجا خير سان الله آندا منهنجا خير سان. اهو خان صاحب شاهد رضا. هر سڙل دا لڙ ونايا گانا رمل دا لڙ ونايا هر سڙل دا لڙ ونايا گانا فياض دا لڙ ونايا هر فراز دا لڙ ونايا گاني جوڙ بنايو لا گاني جوڙ بنايو لا الله ادا منهنجا خير سان الله ادا منهنجا خير سان. محفل جا اهي مورلا، محفل جا اهي مورلا، الله آندا منهنجا خير سان، الله آندا منهنجا خير سان. اهو ته اهو لاڏو جلال به ڳائيندو هجي، تون به معنيٰ اها وڃي جاء ائين صفا ورتي هجي. جهپي ورتي هجي. جهپي ورتي. اهو ته بابو آ اسان جو. ها. روح هجي اهو، اهو روح هجي يا محبت هجي. جلال به ڀلا ائين ويهي، پوء هي سڄو هي گلو کولي، پوء هينئن ڳائي الهه آندا منهنجا خير سان، پوء سڄو ڇنو ائين جهومي. ها صحيح آ. هي ڇڏو ائين ڇنو جهومندو هجي، هاء هاء ڪندا هجن. ان ٽيم ۾ وري اهو رپئي ۽ ٻه رپئي وارو جيڪو لوٽ هجي، پوء مون به وري هڪڙي محفل ۾ ائين ڳائي چانڊيو صاحب، پوء مون به وري نوٽ کي هينئن هينئن ڪيو. برڪت، ان نوٽ ۾ برڪت هجي. ها ته ٻيو ائين آهي، مهراڻ ٽي ته ان جا ڪلام هلن، پاڻ ڳائيندو هجي، هينئر ان جي ڀٽائي جي ان اسٽيج تي ويٺو ڳائي پاڻ، هاڻي هاڻي ائين لڳي سامهون ويٺو هجي. سو هاڻي توهان به اسان جي سامهون هجو، سڄي سنڌ اسان جي سامهون هجي. هاء هاء مون کي وري الله داد زرداري جو به ڪلام ڀلا لڳندي. ها الله داد به ها ان جا ڀلا ۽ ڦوٽي جو ڪلام به اسان وٽ وري هلئي ڀلو. سائين الله داد جو ٿورو ٿل مصرو ياد اچي ٻڌايو راشد مورائي جو ڪلام. ها ٻڌ اهو به ضرور ٻڌائي مان سائين وٽان ۽ وري ڦوٽي به ڳايو هجي طالب الموليٰ صاحب جي شاعري هو. او مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. واٽ ويندي اک کڻي، واٽ ويندي اک کڻي، نهارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. مهرباني ٻي ته وئي پر منهن ڏيکارڻ کان به وئين. ابا اسان کي ٿورو اهو ڏسندا هجو پر توهان سڀ سامهون ويٺا هجو متان ائين چوندا آهيو راوڻ عيد لڳي پئي هجي الائي ڪاڏي گم ٿي ويو هجي. گم نه ٿيا هجون اوهان سان گڏ ويٺا هجون. اوهان سان گڏ هجون پر هاڻي هڪڙي ننڍڙي ساهي وٺندا هجو. ساهي کان پوء واپس اچون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. اسان يڪو توهان جو انتظار ڪرو هجي ڪه توهان وري مٺيون مٺيون سائنون کائڻ ۾ ويهي ويا هجو. ٻيٺا هجن ٻيٺا هجن. چڱي طرح ڏسندو هجو اهي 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 ٻيٺا هجن. ڀلي ڪريا هجو عيد جون لک لک واڌايون هجن خوش هجو. هميشه خوش رهو سادو آباد رهندا هجو. ٻيو خدن ڪٿي هجي؟ خدن هڪڙو منٽ ڏسان. ڏسندي ڪو ٻلو ته نه کڻي هجيس ان کي. خدن کي سرڻ جهپي گئي هجي. بس تون ڄاڻين تنهنجو ڪم ڄاڻي راڻا پوء اسان ته پنهنجو وري. اسان ته پنهنجي گهر ۾ ٻيٺا هجون. ها رڌل ابا اهو معاف ڪجو اسان وري ٿورو پاڙي وارن کي سان ويا هجون ڳالهائڻ ٿورو انهن کي وري اسان چيو ته دعا عيد لڳي پئي هجي اڄ آخري ڏينهن. چوندا هجن ائين نه هجي سڪ ۾ اسان سان جيڪي رهجي گيا هجن وري انهن کي هاڻي عيد جون مبارڪون ماڻهو ڏئي سگهي نه. ته اسان جو بابا اڱڻ هجي جنهن کي وڻي هليو ايندو هجي. ڀلي مهيني کان پوء ملي پوء به ان کي ماڻهو عيد مبارڪ چوندو هجي. ها اسان وٽ عيد پراڻي نه ٿيندي هجي. ڀلي وري وڏي قرباني واري عيد اچي وڃي پر اسان هن عيد کي پوء به کڻي. اسان جي لاء سدائين عيدون هجن. ها رواج اهڙو هجي. پوء هاڻي اهو تون سوال الهداد جي ڳالهه. جڏهن اچو ٿا توهان جي ان ڊيوٽي ڏيڻ ته توهان محبت رکو ٿا اسان سان ميراٽ به اسان سان پيار ڪري ٿي اسان به ميراٽ سان پيار ڪيون ٿا. صحيح ٻڌايو اسان وٽ رنگ ڪيئن هجن. توهان وٽ رنگ سائين الله جي مهرباني سان ائين سمجهو ته مون به الاهي چينلن تي ٻين تي پروگرام ڪيا آهن پر ميراڻ ٽي وي جو ائين سمجهو ته جٿي پروگرام ۾ وڃو ٿا ته پهريون پڇن ٿا سائين توهان رام راڌا وارو پروگرام واهه جو ٿا ڪيو هاڻي ان ڏهاڙي به جيڪو پروگرام مون ڪيو دبئي مان ميسيج سعودي مان آمريڪا مان سڀ ميسيج سيڪريٽري مون کي ٻڌائي پيو سائين سعودي مان آيا ته اهو دبئي مان توهان معنيٰ ائين محسوس ٿئي ڪي اسان پنهنجي گهر ۾ ويٺا هجون. ها ته هاڻي توهان اسان سان محبت رکو ٿا اسان به توهان سان محبت رکون ٿا هي فرمائش به سائين رامڻ جي جو اسان ان جي گهر ۾ پروگرام ڪرايو ۽ راڌا جي ۽ الله تعالي زرداري جيڪو ڪلام ڳايل سائين راشد بورائي جي شاعري آهي. او دل ڇڏئي ڀوت ڇڏئي او دل ڇڏئي ڀوت ڇڏئي. مان نه ڇڏيندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء. جن ڇڏيئي ڪوڪ ڇڏيئي، جن ڇڏيئي ڪوڪ ڇڏيئي، مان نه ڇڏيندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء. الاڙي خواب ۾ ايندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء. هيلا لک هلائي آخر، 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 پرچائيندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء، پرچائيندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء. جن ڇڏيئي ڀوت ڇڏيئي، جن ڇڏيئي ڀوت ڇڏيئي، مان نه ڇڏيندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء. راشد کي تو ڇا سمجهو آ، راشد کي تو ڇا سمجهو، راشد کي تو ڇا سمجهو آ، راشد کي تو ڇا سمجهو آ، راشد کي تو ڇا سمجهو، راشد کي تو ڇا سمجهو، اڃا کولي لکندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء، کولي لکندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء. جن ڇڏيئي ڀوت ڇڏيئي، جن ڇڏيئي ڀوت ڇڏيئي، مان نه ڇڏيندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء، الاڙي خواب ۾ ايندوسانء. خواب سائين سان به وري مان ملو هجانء. ڪچهرون معنيٰ اهو موري ۾ معنيٰ ائين صفا ائين ان جو وڏو رنگ هجي. سائين راشد مورائي جو ڪلام هجي، دل جي ويران رڻ تي ڪڪر بانورا، ٿورو ئي وسيان ته ڇا ٿئي. اهو منهنجي پسند جو هجي. ۽ وري فوزيا سومرو ڳايو هجي ته سائين مون کي وري چيو هجي رامڻ اهو ڪلام اهو وري مهراڻ ٽي وي تي هلائي. ڇا جي لاء تنهنجي منهن تي رنجي ملال آ، حڪم ڪر رادل جهڙو منهنجو حال آ. اهو سائين راشد مورائي آهي. سو هاڻي اڄ عيد جو ٽيون ڏينهن هجي، اسان به وري ٿورو معنيٰ ائين راڌل کي به ڪٿي چڪرڙو ڄارائي اچون. ها، ڪو برادري، ڪو مٽ، ڪو مائٽ. ها، انهن جي به ٿوري. خدن موڪل وٺڻ آيو ڇا راڌا جي؟ هائو. خدن چيو سوٽ وٺي نه ڏيس، موڪل نه ڏيس. خدن اهڙو نڀاڳو هجي، چوٽ جو. خدن خفتي ٿئي. خبر ڇا ڪري، گهران ڄڻ جو هن کي سامان جو 100 روپيا اهڙو چٽيل هجئي. وڏو. هو، پوء پوڙهي ڏي هن کي 100 روپيا، سامان وٺندو هجئي 50 جو. 50 وري کيسي ۾ هڻي ڇڏي. نشو پتو. اهڙو نڀاڳو اهي 2100، 2200 الائي 2400 اهي پڙيون کائي وري. پر هاڻي آهي ڪونه گلا به شمار ٿا ڪيون سائين. ڏٺو نه هجي. هاڻي ويو بس خير هاڻي گلا به شمار ٿا ڪيون. 20 پئسو پريون کائي کائي ڏس ڪيئن ٿي گيو هجي جهڙو چمني جهڙو مهانڊو هجي. نه گلا نه هجي هت اچي مان ته هن کي عزت ڏيان. ها توهان محبت رکو. ها اهي اهڙا ماڻهو وري وڻندا هجن. اهڙا فقرا ماڻهو وڻندا آهن. ها گهر وري وڃي پوء پئسا کٽائي روز قسم کڻي. بس هي ڀاڄي جي وٺي پوري نه ڏي هڪڙي ڏينهن مان به در تي وڃان هن جي پوڙهي راڌل وئي هجي هن جي گهر. پوڙهي مون کي دانهون ڏئي ڏئي ويچاري پوري ٿي گئي هجي. هن کي سڏ ڪرڻ ويا راڌل مهمان آيا هجن چانهه ته ٺاهيندي هجي مهمان آيا تون به وڃي ويهي رهندي هجي. گهران جو هن جي پوڙهي ڏسان ان جي هٿ ۾ چپل. خود هن جي هٿ ۾ جتيون بغل ۾. کٽ جي هيٺان لڪي، گهڻا منجهي جي هيٺان لڪي. هيڃ ڪمل هيڃ، اهڙيون رڙيون ڪري ايڏين مڇن سان روئي. هٿ تي ته پوڙهي هڻندي هجي نه پادر. پوڙهي ابا اهڙو روئي. خود ئي توهان کان سواء سري نه ٿي. ها نه سرندي. محبت اٿئي محبت. تڏهن ٿو اچين. روز روز جڏهن مان اچان ته پروگرام ۾ آهي ئي آهي. پوڙهي جو کيسو ئي کوٽائي ڇڏيو هجي استاد اها ڪهڙي محبت هجي. بس هن راماڻ کان خرچ وٺي ٿو هلان جا خبر ئي نه. اسان وٽ اهو هاڻي وري اهڙو نڀاڳو هجي هاڻي وري اهو ڪلام اهو ڀوري مينهن وارو ٻڌو هجي. اها مائي فيضا جيڪي آهي ڇوڪري اها به سڀ ڪنهن سان ڪڍرائي اها فوٽو سيلفيون. هي به چريو لکو پيو آهي. ڇا چئي، هاڻي انهي ۾ ٻه ڏينهن ٿي ويا جن اهو اچي ته اتي مان هن جو ميهار ٿيندو هجان. ابا هن اها ساهري ڳائي هجي نه هن اها ڀوري نه هجي. هاڻي اها هن کي کنگهندي به نه هجي. هي وري چوي ته مان اتي ميهار ٿيان، سيلفيون ڪڍايان. ادي کي خير دل ۾ وڌو عاشق. اهو ڪم آ. سو اهو خود هن کي ڪير سمجهائيندو هجي. ادي کي جن نه ڪن اڌو عشق ۾ اڌو. اهو خود نه هجي. الائي ڇو اهو نڀاڳو ڀڄي ويو هجي. الائي ڇو ڀڄي ويو. گهٻراهٽ ٿي گئي هجي. مون وري چيو اهو ٻه ڏينهن کڻي هتي هجي. راڌا کان ڀڄي ويو. نه نه پري ڪندو هجي ته اڃا ٻه ڏينهن هتي هجي. نه مون وري. ماڻهو هجي ڍونڍ هجي. راڌا توهان ان کي بيعزتو پيا ڪيو نه گهڻو ويچاري کي. هاڻي اهو راڌل. هاڻي موڪلاڻي به ڪندي. رنگ رتو ڇڏي ميلو متو ڇڏيندا. هر بر ائين به نه چوندا هجن هدايتڪار به چئي ابا هاڻي اهو. هاڻي کيسا ڦاڙي وڌا هجن. ها هاڻي ڀلا اسان کي به گهر وڃڻو هجي يا ماڻهو وري ٻئي پروگرام جو به. مٽ مائٽ سان به عيد ملڻي هجي ڪو ماڻهو کي گهمڻو هجي ڦرڻو هجي. لطيف جو جٿي آ پاڪستان ۾ پاڪستان کان ٻاهر جو جٿي آ سڀ پنهنجي پنهنجي ٻچن سان خوش هجن ۽ الله انهن کي آباد رکي پنجتن پاڪ ۽ صدقي ۽ الله انهن جي ٻچن ۾ برڪت خير عطا فرمائيندو. فقير تون به آيو هجين معنيٰ ڏاڍو مڙئي وات چهرو ٿي ويو شايد به آيو هجي. ها محبت ٿي وئي محبت ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معاف ڪندا هجو. ميرا ٽي وي سٿ جو جيڪي ڪئميرا مين آهن ايڪو سائونڊ ڪمپيوٽر ۽ جيڪي جيڪي به دوربينن وارا جيڪي به هن معنيٰ ڪم وارا آهن مان سڀني جو ٿورائتو آهيان مان بلڪل ميران ٽي وي جو ٿورائتو آهيان ۽ مولا سڀني کي آباد ڪندو سڀني کي لک لک عيد مبارڪون حق لطيف سچ لطيف نعري حيدري مهربانيون. سو هاڻي موڪلڻ ڏي ڏانهن منظور دانش اهو ٿهيم ويٺو هجي. هي وري سهڻو ڪو گلابن جهڙو ڪو ڪلام کنيو ويٺو هجي. سو اسان به چئون ته ڳائي وڄي موڪلاڻي ڪندا هجون نه. سو هاڻي ڪو. مهراڻ جي مهراڻ ٽي وي جي رنگن ۾ اضافو آهي ۽ عيد جو خوشي جو بهترين گيت آهي گڏجي ڪري ملي ڪري جهومنداسين به ضرور ضرور پر هاڻي سڀني کي ڀاء عيد جون مبارڪ عيد کان پوء وري جيئن گذري نه رامو راڌا پنهنجي وري پنهنجي گهر ۾ اهي ساڳ ئي ساڳ اوهان سان گڏ هجون. حالي اسان کي اجازت ڏيندا هجو. وري جيڪو هجي عيد گذرندي هجي وري اوهان سان گڏ هجون. جاڏي پير هجي. تاڏي خير هجي. ڌڻي توهان جو نگهبان هجي. سو هاڻي ويندي ويندي هڪڙو سهڻو ڪلام هجي. اهو اوهان سڀني جي نانء هجي. ها ڀا سائين صاحب. هو ايڏو سڄڻ مون کي ڇو ٿو وڻي الا ايڏو هو ايڏو سڻل مون کي ڇو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي او سڻ ڏاڍو ٿو وڻي ڏاڍو ٿو وڻي او جاني ڏاڍو ٿو وڻي ايڏو سڻل مون کي ڇو ٿو وڻي الا ايڏو رڻل مون کي ڇو ٿو وڻي. ٿو وڻين ايڏو رنل ڇو ٿو وڻين اما ايڏو سڻل مون کي ڇو ٿو وڻين ڏاڍو ٿو وڻين هو جاني ڏاڍو ٿو وڻين ڏاڍو ٿو وڻين هو پيارا ڏاڍو ٿو وڻين. درد الماري دلڙي ويچاري. او درد الماري دلڙي ويچاري. درد الماري دلڙي ويچاري. تو بن سهڻا سڃ آهي ساري. تو بن سهڻا سڃ آهي ساري. هي هو اچي منهنجي ويجهو کڻي. هي هو اچي مون سان ويجهو کڻي. ڏاڍو ٿو وڻي او جاني ڏاڍو ٿو وڻي. ڏاڍو ٿو وڻي هو سهڻا ڏاڍو ٿو وڻي. ايڏو سڄڻ مون کي ڇو ٿو وڻي. الا ايڏو سڄڻ مون کي ڇو ٿو وڻي. ڏاڍو ٿو وڻي او جاني ڏاڍو ٿو وڻي. ڏاڍو ٿو وڻي او سهڻا ڏاڍو ٿو وڻي. او سورن ناٿئي ڏاڍا مون کي. او سورن ناٿئي مون کي ڏاڍا. سورن ناٿئي مون کي ڏاڍا. وڍجي دل جيئن وڻ وڍن واڍا. پوء ته به آهين منهنجي دل جو ڌڻي. ته به تون آهين منهنجي دل جو ڌڻي. ڏاڍو ٿو وڻي او سهڻا ڏاڍو ٿو وڻي. پوء به ڏاڍو ٿو وڻي او جاني ڏاڍو ٿو وڻي. مون کي سڻل اڄ ڇو ٿو وڻي. الا ايڏو جاني اڄ ڇو ٿو وڻي. ڏاڍو ٿو وڻي او سهڻا ڏاڍو ٿو وڻي. او ڏاڍو ٿو وڻي هو جاني ڏاڍو ٿو وڻي. جو او ٿورا تنهنجا ڪيئن مان لاهيان. او ٿورا تنهنجا ڪيئن مان لاهيان. ٿورا تنهنجا ڪيئن مان لاهيان. او لاهي نه سگهندس پيو ٿو ڳايان. لاهي نه سگهندس پيو ٿو ڳايان. تون آهين منهنجي دل جو ڌڻي. تون آهين منهنجي دل جو ڌڻي. ڏاڍو ٿو وڻي او سهڻا ڏاڍو ٿو وڻي. ڏاڍو ٿو وڻي او جاني ڏاڍو ٿو وڻي. ايڏو سڻل مون کي ڇو ٿو وڻي. الا ايڏو جاني مون کي ڇو